Selamünaleyküm. Ruh var. Kes ol buna gidiyor bir ayım. Ham kazan güzel insan ki sonu sonu ne var bunu? Ya kurduşum sıra şeyler kurak. Mal o ziyaret hakkı. Budur oysa. Budur otma. Kes ol bunu sizi. Kime kovacadım? Kamaat peşim olmadı burası ya kurduşum. Hey! Peki daha sonra takisa? Kubra xəma bişirincə suhbat qınə. Bəgi aksı sul digəm o bişirincə arzı. Bir oraya aksı sul digəm. Tam ilk bişirincə kubra qınə. Çıqa qar. Akay sorbun rosu gəbə can qomadım, nə uşaq puşaq şidəyim. روز پیش خدا دو نده مکان. خدی کی جام کرد؟ و دامو حسن دین محمد که جام شدیم تاپاد شوگردی محمد یک شون زدک مرد گیا و دامی گنگ دوشان دباین جام اوایا چخلی زدن که مرد. تزدی شو اگم کس دیگه؟ نه شوگرد محمد زدر. تو کیست شو اگم کس دیگه؟ نه دا وقت جام شوگردی محمد ماریو کشتکش. این ایده ابلا هم انا وقتم دستگیری کردم اومدم دامو جام خوش بدیم یورم. میشناس یا گم تعمیر؟ یورا نمیشناسم ما یکم بوره دیدیسم نمیشناسی شون؟ نه ای محترم نزدیکتر بیو محمد هم نشناسی؟ نه نمیشناسم خوش هستی خط یا بایو؟ نه اسلام ها چی؟ نه یکم در امرو نمیشناسم جود برا نه او دارم بی کسیر یوز نه برای یه نسکاشی نخو پراکاتور آمو بیورا جسور مبارک بگی جنگو رو را براده خوب شده اکم کمی یه اگه پی دیگه لبای جو اسلام ها میدانی؟ جو اسلام ها؟ اگر در کار روشن میدانی؟ شیف شون همون بوده میگن میو موشا که؟ اکا همی کار شده اگه نی؟ یه اگه اون تش نفهمن که مایفتم؟ من کارگری دولت مال درمون اخدام That jackal who snitched on everyone. Kev shagol kamera furugh. Hey, Maki, jo medonu. He doesn't know. Tell me or you will lose your tongue. Gavza kozi az zabonat memoni. Na metoni. Aniq? Be smegum be. Leave him. Gavza. Ma khati wonesim o adam ki hamara furugh. Nomush Kamika. The guy's name is Kamik. Call Islam and kill him. Of course. Yeah, beginning shoot. Be a Fabika Zanzan. الو فاوی اوما خاش برا بخیر سراش با افتا سنتر بیو گاد نه سوز تاو پر از زنگ میزنه هم قسم یی او بدا مایل امجد ابی مایل داو ایماج داد میکنه الو اومد سروش نه بخزن با افتا سنتر بیو یکی مخاچ ازادیان چی مخاچ ازادیان او کیا امیگرانت هم زنگ بزنه تمام تمام امیگرانت زنگ بزنه من گرمیام اوزی
Ey emigran, veşçe davak temi razboru ne sayda? Veya amkur doşun samadı bu damda zang bizan oku. Alo. Alo. Çok hadi samadı barudor ama sos. Beşer ama ku çok hadi bırak. Eozi bekori bıxe bafta sen trabiyo ki makhaç azad yan da banlisa ay. Çi? Makhaç aş ki ya? Hayır onu biliyor musun bırak? Teske o jda donu teske. Hayır tamam. Abraşka, çıkala muşin. Zebide ay. Söz ayı, kuya binmiş. Kuya binmiş. İra balon izi kayku. Ha bacha söz mekni maksimum 50 somon da söz meşava ne mor da mere maliş mekni. Hay mali balon. O gira çiş miş kaşol çday ku. Ya kiza da ekhli. Ha bacha fara çko mekni torşa bi huya baro ya ruso boloj da meşen rangi bakhaş to çor klip mekni. Ey bakhaş to çor bami klip kada giya. Ey u maydan abi. Ey ya sol peş bu duje kalon çday. Ey. Ne kiros mekni. Çok hadi, omadın. Me? İki ya. Xidat medoni ki favik, emigran veşte da vakti razbor telefonuz kıştagi ay. Naçit baham kurs mu omardım? Kani talpa, kira mezane. Kuma kaçtın, bana saç buldun. Maya maka, çıkali razbor, çıkali bana saç, ome, çi güfte sayı? Hiç ne akay maka, bana saç güftüm ki ya, kar tesar bir adı, iyi ham kurs mu ay. Samadıf non dora. Nomet Samadov ay. Oo. İ nomi terangi familya bu da. Bat. Samadov. Orumşa. İram odamoy xidmuna. Bat Favi. Tram o sagazo xiran kirişaş balan da. Axaç. Ha. Kirişayı balan bu da. Malumam na desem kirişaş balan da bra. Kirişara bi. Me? Haber ha. Bir asmor tu. Baskın ay moşuna razmor falos çadırışı ona ki. Zul. İçimi rakisi ya kagya. İram oay talpa, Django var demozu. Emni. Oh, kaybı giren balin, saç balin, yomor güç balin, çok hemen. Yüge koronadora moşina balin, sami balin. Ya odami kalon bak, cot fikir kadeste. Ey bacha, ben maş mora razbor, pazbor, fayro nakadam. Ma moşin xaridanim, bi obrem, agon moşin vi birkine, moşin bi gireyim. Ey barodar, boğar ki, agar ila giriftani boşi, inna meşava, tor şuyay. خای ماله بیای را با توی سونا میمونیم رفتیم اتر یه زیم نیشه رفتا گیم نامجا او را بینیم کوش چخیلا رفتیم کو؟ رفتیم تنیا تلخای موشین میکفو فاوی؟ او تو نیشه بیش چخیلا ای سوز اینه کی زور آجایی با توف تستا خای باچکو یادون رازبور مازبور نموشا من کندم چیره میکنی؟ چیره میکنی؟ اما چکنم بس چی میکنی اختنا کنگوش که؟ بفهم ماشین را گم قطره اوه کوبی نمیش خیله یک مای خیلیوش را نمیفهمم چای ماشین همش ماشین همش چای فهم دار من نرمالیوش را ایس کلاس نیس کلاس سوسه ای ایس هوز های مخواه دوری احالش میکنه شما وی برکنه نشتیاک باشه باید ما وی برکنه که چی دار کاری دیگه فاویک ها می آدم ها شوشه بگم دادروش خواه باشه یاز کمین که باشه یاز زیخان ای فاوی مالی سیدنی که ای بولو شبی رنگی بسه نای کدامی گلاوی پتر چیست ای مدانی ای البات کدامی میستر بینه تماشا کده گریفته کرسلا مونده فاویدی پچه اخشی ده ای را رنگی هم کجا میگی مگی نمی خنده همه بشه شوخی با ماستش تا پتر بیچو مگیرم ایشونه کنه ماشینا بگیرن اخی مگیرم اینا میرم خواه اگر بگیریم از کو عقیب جای امید میشه با اونا پرادت جای تو ضروری ما میشنیم تا اقفا امید همیم آمیدی براتا تا اقفا امید همیم این رو تاگه بار میشه با باند همه بانده هم فهمیدی موزو تا پوش بشی کارا جی با باند میوی یا کی نه ای ساغیره اونا میگیریم اوشی ماشین شلاخه به یک بس اگ جو سوی افتیخ دادی ماشینا گرفتنی سوم ها سوخته دا تو دا فرقی شیروس میگه راست میگه ها گنه جوی ما را یا جوی فاسون دامونه نه خود دا باگاج بورون کنه ای همه کشم بورن شوقتی یا باندی دیگه تو بگیری یا قفو بیوی چی میگه چه گرامش دام شکر نکی سوز هست خلاصه چکا میکنه
اولا بربه کمو آید برو بینیم چکم شاعتی دهم جا بس تو براو پارا بس تو دور بیر یه خیال با قد بایم تا که بیا اینم جا بیا که نامش آو، همیشه آو، همیشه آو. اخی اومد همش همی ویدی ماشین همی تو بذار. این ایا که ما که سرش یاد گوش تو خی نمی ویدی ماشین باید بذار. روز میگه سرت پیش کوی. فاوی. او. چند تا میگفتم شما را پریمیر نه. نامه دون اومد چند تا میشد باش او. اگر فاوی فکری ما را بگوی یا 15 تا سایده یا 15 هزار. بچه تو چقدر؟ تمام کار کلاس 20 تا زدایم. 5 تا دیگه داره ریموتش میکنیم بیسی اوچو تمام تن میشه جوزه داریش برای قطعی سویی بش میگیری را 15 تا این هم میشه و تماما خیلی بیا برم یکان تا دیگه بکوه بیا برم این که کسی سویی نداره بیا برم با این سیزا با نزد زده سایی را بگه کما نا سبدی میشه کو قدام شد نمیشه آبا چاو را بیا خیلی برم نمیشه او چوت ها جوی پر تا نکی نه تو از مونتیجی بیا زنگ زنه سویجی ها شاید فهمیدی ای بچه همی چوت که ای ربی ای را سوزش هست تا مونتیجی زنگ زنه ای برد کنم چوت که او بیا جا بینه ای بچه هم نگو کنه ای جا بیا نداره یا سیم پیم ای برد کنم او اینم اوشک اینه او هنمی چوت که برد کنم هفتنیم تا ای ساز ده مرا تو بای اولا ارزان بدای اوان چوت که با تو باز به زنگش مزانه زنگ زن مرا پرسید بگو نیست بردو شکر الو سلام علیکم نمی که نورشاش دیم در سانتیجی اختار در جای بیم بینیمش افتا سنتر در خمان در افتا سنتر مرا مام جایم در جوش کنی شسته این همیت شاید شایفته این همیت سیشون جا همیت بخشی مکه همیت همینو بیا براتان یه بینه من پشم از در پشم همین جایی با جان با جان با دو تست که بیه یکم نویگری نیست کار خونه دارم ها بهتره یکم قبول کردیسم شکویا دای بلای شهروندو نیست؟ نه اما شکا سری وقتی جو کردیسم بعد از سرجان کورا نازی دارم میگی چی کم دیشید زنگ میزن من خدم با اومده میستم این موزاش دارم که بی بخشی برا خونه ترم به حضور دارم میگی با فگر های کور شد سری وقت کور بیو که اگم کم بودی نشد شکر نشی نگم مالی؟ خوب گاب نسکم ها جواب تو داگه از او راما مالی پانوی خدا ای بچه سیمکو آی تاگه جو پایدو شدید برو برو یا بو دوست سیسرامه گیری اوی بکنی سلام علیکم چو کدی؟ ایچی سازی برات؟ جو گومی رود صفه می دادایم کمات را می دانی چند قشید کفتستم چند قشید کفتستم یا دو روز شید کفتستم برات؟ لکی دو روز رنگی دو سال گفتی این قروز اگه جو بودی برای من گفتی برای گرمانی ادا بدون براد دایه داری یه وقت میچی تقد میکدم کو رفت تو همین اوکی اومدم گب نیست بخدو همین بین مونده همین دادون فقط به ارزو من صدد رسیدی خواهی شما بگردین هم خیلی خوب ما همو اول تر همه گفتم که بیو خطی و نشه یک جویا یکم فکر بکنیم یک تگاشت خطی هم بود ای خیر این ماشینی کیه؟ ای خدم، این را نو خریدم ای خدم؟ یا ای ما؟ ای ای تو، ای تو، بخشیش خطا کردم خطا کردن در کدی؟ کلیتو را بتخر کلیتو همون درون در خیلی چی سو دمیجا؟ یخ کدیم بیا بشینیم گرمی در؟ من لیونه که من یکم ترکار دارم، بکاری بره؟ آه، رفته
بودم چوب که همه کی؟ یا گیر ابی آیا وجود داره؟ خیزمه؟ خیلی خیزمه دو فرایت تر میشی. یه ماشین خیلی کم. آه ناو کراس کاش کدایی گیم از تو برو آرده گیم. نه چیز کراس کاش کدایی ما خیز داده گی اش. ارزون میشه و خیز. گم ارزون پاردون نمیشه. خیز ارزون نمیشه موجی. ارزون نمیشه و. نبرم. نمیشه و چاق چاق میکنه نمیشه و. برم ماشین بزرگ. ای همید ارزون یه بیام و پدرکاد میکنیم ما میگم. چی پدرکا میکنی خودش رنگی با فکر پدرکا اومده گی خیز. نه نمیشه و. گم خیز نمیشه. بیا دعوار گوش که که گفت سورا خور نکنیم حالا این موشینه مسئله شد بیره سالدو کنیم بزنیم برایم یخ راست مگر سورا امیجا تیره تو این موشینه بس نمید با شما پریکال مکنی ادامه ای اکا بیا خوبش من را بکشه نوا دیگه با سری من نمیایم چی مگر؟ ای گمشه تزه امیجا میرم برا سرم که میرم صوف سیریوز نیو تلفون میکنن ایدوف زنگ زدن بگو اول داشت مون دست مون پارتویم بعد مون میریم مالی بیارم رفتی بودم با بودم بودم بی سبت چون هاوی کو خواتی نشه از میا که چی با خورا قوی ننده چی با گرخی؟ ای براتن آخوزی من اون را میزدیم چیم چلق بداد با پرابلم همشی ای دیروس میگه که گوشتینگیر گذرخت اگه این ما میدونم اکه ایستوری را میدونم قوی ننیو گره چوم اکه خودت میدونی که اکه شایتون اولو بخی میبروی دستیون ای اون هست ای اون هست دیده نشونه او کده اما کوکس داده ها تو چی با نادرفتی فایی؟ آبا چمامه تون قطی و خیلی چور چی برده با ما خیلی کام قبی دانه چی با گرخته؟ همی خواست زور بدیه نه؟ نه ما خیلی کام که ترم گرختی هی اون آیا چو جسارش بد کو؟ خواه؟ که زدمش در دری لطو غالتی دیگه نمی خیزا شده قطی بزد دیگه اون دیگریش بد کو؟ اموی سرش خیلی آه. اونان خیلی چود کردن که خیلیش غلطی دلم سوخت ده چی دلم سوخت کجا شدی؟ میستادی چورکسا با میزدیم شون؟ آخ من میزدم شوزی همه تون در پپک بده هم خوب کردی برشکت زدیش اونا امید خودش میدونه جنگوی سریوزی مرا ها بچه تو نامش نوست یا دیونه های آخه من یا دیونه هم براتان او براتان دیدم دیونه اگه تا دایا قدمی زدگی در اجده بود و دازدی ای نه چو کدی براتان تولید سریوزنگی مرا ندیده نی سریوزنگی تا ندیدم نمیتره نی سریوزنگی تا دیدم بیا کاری سریوزنی که چکا کنم اکان چی بخار بخره او این فاوی گروس میگه بیا یک کاری سریوزنی که چکنه یا دسته خودک بخار بخره حیوانی رس که شکوی میکنی چکم هم در تاولق زیسته ها اگیش نگیره یافتی او را به بچه ها ما دارم سوم هم جاوزی 20,000 زدگی ما یکیز بید بیا ما لبوچ شما دامه خرمی هم موشیم بیایی نه بچه به زور شده ما پیوده گشته را خیر رفته موخی کجا میریم یکن دفعه دیدنه یه نمود گب زدی ای داد 500 سما پریده استا بود با ایسوس تیمانه که خواهی چکو بکنیمش نمی هم کورس ما یا میرم هم اشنوسم بیا آدمی سیریوز نیای سوم داره ممکن در خونه مونده باشن او روست روست بیا برای اگانجا بشینه مخی ای بچه بس که همین سیریوزی نیسیریوزی دکتن ما دارم سوم همین لبا چی در کور باشن میخوارم مخی بیا برای مولی هم باشیم بیا اگان نولی اگر نولیوزده اکه چی با اوپل نه در 20,000 اوپل میگیرم اوپل زوره نه خوز من هم نف شفیارم باید اگه سوسیوت بگیرم با بیا یادت میتونم براتن اوپل گیریم خواهر گبزانی ده همی تنابه دیر از بار گفتی و گرختی سر درنگی کریش ای کافتار فهم مونش ما خواهش خواه گویو که خودت نگرخت آیا بچا چی خیلی گرخته ما دیدم مخیام اگر همی خودم اگر همی شردیل نباشم کوین همی ویش نمیزننم یک نمو جلگی ماشین شانه شکستن خیلی بیتا قطی زدن بیتا بودا اونجا بشخوی ای تیمانه که براتا گوش که سامده ما ای تجربه خودم میگم نام بچه یک گنات های نه تو آروم شای و باس میکنه مگه زنک شامه گیره زنک شامه گیره برا چی تمام برا چی گوش لسا کدسه ما یگان اون گنات پناد نیستم گوش که یا نولیوزده هسته این همی نگور نیده بریم اونمو را میگیریم
ایو نمیشید یا نو قاعده میساز نبیدیم با گفت خودشان آمد گوسه که همون تخمون نشنرده شد خید که آوازی تیر شوکو یک مار دینم یو میگریزم باور کن کفالت میتما خرفتم رتا بیا باید تمره بیا خیلی خیلی بیا بخیلی تا گرمانیا برای همه آنها آمدی؟ زنچه تو کجای دا آشخونه آوی کده نیست آنها رو آده ستار پتار ساز کده سه برای همین خطه ای گرمانیا خیلی ستو چکسان آمدی؟ خریب خید کدی نکی اولیا خید نکدی ما دا گرمانیا یک چیز فهمیدم که برای بیزنس پیش رفتن باید با خلق خیزمات کنی آمد چخی اکمه نفهم دیسن تو خلق خیزمه میکده یک بایی میشیده و تو خلق اگه چیز نفروشی تو در اکی جو سو میتن چی خیزمه بکنی که تو سوندور بیده بشه من هیچ چه نفهم دیسن و دمو در خلق بسیار خیزمه تو کدن همه شهن که من به پول به کار گشته سن خیزمتی من در خلق همیه اکی من او در چیزی بسیفت میفروشم و مشکلی او را ما آسان میگردم تا جایی که من میدانم خلق در چیزی به سون بودی به پول بودی بعد خیزمتی صحبه این چی بوده که تو میفروشی چیزه این افسانه را در تکی نقل کرد در گرمانی هم را درس مرکتالوگی هم میدادن و در اوجا من فهمیدم که برای بیزنس پیش رفتن باید پرابلم های جمعه را راهی حال شد بیوید و بعد بیزنس پیش میروم با آهان فروشی کلاش پنجه دیرم ما ترا هوزی سابه میتونم که ای راه بگر بخار کار خوب نیست بیو برای ما تا کار بیو بچه ها مولی بیز تو توخی را گوش کنم تا یه وقت شام خیلی کارو کارم چی کارم موزه تو در موفق ترم در ایون ما کار میکنم تو در کجا کار میکنی رفت ها که من یه در روز تو دویم آده اخت کارگاه گرفته سیده پیشم بیزو زیاد شپالو خود بزنم در بیجا سوارشین میشه ما سوار چی میشن؟ بازی یاس کنم بیس خیر برو بروش بروی همی؟ بروی همی بروی تا دیونه این مره بیره میشن بولی بروش همی بروی همی نمیشن ای با چه میشن همی؟ برو بروش بفتن خیر برو بخوی بخواه بخواه یه بخواه ای با چه شکلاش خیلی با کواک بوده اکو؟ دیدی اکی چه خیلی با کواک ها؟ اشتیاک بوده اکو کنم اکو؟ فرو اکو بخار خوش که اکی؟ درش بخیرش بیم سلام علیکم های جومی؟ های اومه؟ شما چی هست؟ در همش نسی؟ دایا کنان یه جوه بدهیم دوسته ای؟ چه برد؟ چه کنه خطیر یایی؟ هیچ نه کباد یه همون کورلمکی امیگران کنده ایم آه چه که خوب نه؟ خطیر یا شدی بود؟ خیلی ها چه خیلی اکه بچه های خوبان؟ نسازه مسئلیتی ماشین دارم آدگی آن ماشین هنه برادر هست جا بیا کیف کن؟ آنی خریدار هم که پشتون بیوم ای تغری ای بیا یا دمای خدمونا نخرم زسته ای چامک نیم که ماشینا بگیرم ایچ نه میخریمش میخریم براتان بیا در تا خریم تا نوش نسته اکو ای نی او چی اکو خردش میتا میتا خیلی کب موش بیا بیا کو بیا قچون گرد سلام علیکم میخریم شا ماشینا
چنکه میگوشا نهتا سال این ماشین چنده که تو نهتاش گفته است سال افتو چشه نکیرنگ دازور نزده میروه اومد؟ اوه امگول یا تا ایتا بده وینت که یا تا تبی دقیقی بشه هست اونجا مایده بود که؟ کلانش ده ای بچه گفا کم کنه چند مگیرنوش؟ گوش که اکم این ای خدمو خدیم یا چی انصاف کنن نه چورتا تا بیو میگیرمش هیچ خیلی چورتا ما خودم 10 تا خریدگیمون 10 تا ایرا گفته سه قتی سویبش میفروشیش سویبش دا چیکار دارین ماشینا بخرم زنم برن اخی سه تا با سایتون سه تا چیکومه کین دی ترا یا تا با سایت ماینی 500 ما بگی زات چابیو ما راسوما 40 سوما ابا چابیو لا ماشین تو نابین مو خیره میگردا نامیگردای ماشین شما 100 فویز ابراتان بگی عیشک مخاج؟ با تو های کدام اتونی را؟ بچه چی بانه اید؟ او کشلوک ترکتر های میکدمی چیه ای؟ اخی ترکتر نیست این نولی اگر فرقش چیم باشه خیلی ای ایش میکنین؟ ما کور دارم میرم تو برای اگر پدکه ای بیا بشین ایش کنیم مورم کور دارم بیا ای بچه من کورو تر هیچ نفرم دیستم خیلی های نمولوی سطول برامده با قوات داری چی؟ با چی هنچی؟ بیز استرامی های؟ هر یک مکتب هر سال برای هر یک سیف سی چیل و راست رو میخورم من اکه پریستایدی که یک مکتب چند سیف دارم و در اونجا چند تست طول میرم خیلی در یک مکتب دیتا هزار هزار دیست طول میرم نک شردم خیلی مکتب های خوی نیتول کشا وست ریسپوبلیکا در چیز در کورم یک ستون هشتاد سومان هم خیلی نکی هر یک مکتب هر سال 80,000 سومان دست طول میخورد و وزارت معارف برای همه مکتب های امی ترکستان قریب 2-3 میلیون سومانی دست طول میخورد نه از خود کلام میکردیم که نکه این اخیر سطولا هم اخیطای اخیطای باری به صفت همه درونم در بلاش باید برای دیگه سو میمونم دو سال دیگه با میدونم میدونم که هیچ چیزم یک سال میبرد نه اما فهمیدو که برای چی سلویت مرا برداشت و یک قدر وزنی قریب 80-90 کلوی طلبای مکتب مکسیموم 35-40 کلو هم زن چیز سلوی که تو سوز میکنی کمش در 7-8 سال زیاد میبرد بله نه خیلی کلی خب کلی ولی بیست وزارت معارف باشه موندگی هر ساله رسخوری که دستور میکنه در دیگه چی رسخور میکنه هم خنده؟ خند تا بزا برادر من نو فهمیدم که تو اصلا دلی سوادت زور شده باید در گرمانی ملدیس ما در گرمانی هر چیز از امیچت کردم که اوجاده همه چیزشون استحصالی خیلی چونه برای امی اوجاده همه چیز ارزان های زندگی شما باید همین خیلی سریع پریقتی میگذارم زور وقت دار بیا ما یک 20-25 هزار سامان دارم من هم پرتون دو کسر بزنسا پیش باریم 50-50 فویده را تقسیم میکنیم نمیشه با دیوانه ای 20 هزار سامان ایتی هیچی نمیشه با در این بیزنس ولی من 200 هزار سامان دارم ستانوک زکس کدگیم ولی ستانوک بیاید با خیلی دلچی با کور میکنیم دروازه میسوزیم بعد از استانوک نداری این ستولو را خیلی سوز کدگی یا را؟ یا در استانوک در کور نیست این همی کلیسلا را دیدی؟ خیلی چی خیلی دو میگه؟ ما در این همی کلیسلا یک 170 سامونی را از خود میکنم با چندی میفروشیش؟ گده تا 240-250 سامون سوز نکی کلیسلا در همی کلنا بزرگ چون 400-500 سامون را خیلی ارزان باخده این ایتال که ارزان ندارم ای با صفت هایی چخیلی که خیلی بلاش در برام آمدی کو زنچین یا 3-4 سال کم بجده می برم بله این های اردی این همی در 9 متر آهان برم زنچین 9 کراشاش 54 با میشه شهست همون از نشی با هنگ جمعی رفته یا؟ این یه مچه کاشی این چیزوش ای بوی هم آه یا بوی میشم یا شم خدمان میکنیم
امیرا این دمه داری چی رسخور بشوه؟ گفتم که آهان رسخور بشوه بعد خوکای پنج رسخور بشوه بعد ماتریال بعد این همه ببینید دستگاه زنچی این شعیز قیمت میشه که آهان در تاقه شست سم از خوچوه یا صده سم یا تاقه یاد امیرا بخوره های با داو جان سوارکه داخل میشوه بو محصول تو رو میخری بو تاکسی کلی اما امیر از خود ای بچه ها بیا من هم بو که قطید کرده تا چه خیلی جوره ایم که کنم که قطید ما نکی ای حوز بگم که سوارکه نمیتونم کده و دیگرش رو زورم اوهانو تا میرم میخرم میارم میفروشم سعودو گابدونی من را خیلی بدونی چه خیلی ایم که تو فکر کردی ما ترایجا پروستا تاکو واردم مایلی یک جو کار میکنی نکی تو ستانوکو را اواردن ها ایس طولو را یکان مکتب دا پریلگت کدن در کورای یکان چیل دوناشا به پول دودن در کورای ما دوام گفت همه گون به پول دا سینفو دودن در کورای تو شو بینن بفهمن خویل بشون که چیزای مو کچ سوش سوزای با قوات هم اوه انا برای انا میمارم به فراقاتی تی کور کنم زنچه بیو مکتبوی چیلی دو مکتبی سی بیستایی تقسیم شون میکنیم خوش تو یکی برای دو مکتب ببینم مقصد زکاس کنم یکی برای اوه فکری خوب های خیلی تو برای پای کار شیدم بگی ما هست تایر چین دونه از تون تایر کده بیم تخته هاشون زدن دارم ما یه را تایر میکنیم بعد میرم یک جو میدم گب نستای هم یا نم تخته هاشون زده با ما یه را روز رو گفتم خیلی دوای کنیم من رفتم پس کار اوژه فکر بگی همی سال پنج شش مکتب در فروخته قطیما گل نیست دوای من رفتم پای کنش اخری میردو مال ای بچه ها چکو کده است؟ یا سیم قدی زاد میشم براتان بزی نبو شما نه چوکا میخارمش